آہدا دلیاں دید ہاویں دے ڈھلدیاں توڑیں۔ امیر بندہ جاں ہے نہیں۔ دید ہاویں دے ڈھلدیاں توڑیں۔ سئیݨی آس بھرا تے رہیاں، جݙاں آس بھرا تھی ختم ڳئی آ کول سجاد۔ مٹی تے ستا ہویا ہا تہاݙا تے میݙا چوتھا امام۔ جݙاں آس بھرا تھی ختم ڳئی آ کول سجاد۔ رونا کر غریباں دے غم وچ، گناہ کبیرہ معاف ہوندے۔ دید ہاویں دے ڈھلدیاں توڑیں۔ سئیݨی آس بھرا تے رہیاں، جݙاں آس بھرا تھی ختم ڳئی آ کول سجاد۔ مٹی تے ستے بھتریجے نال میݙی سئیݨ ڳل کیڑھی کیتی ہے۔ بی بی آہدی اے اٹھیو، ساݙا کائنی بچڑا، تیݙیاں پھپھیاں لٹیاں ڳئیاں، او تطہیر غدیر دیاں پردے داراں اڄ منزلاں۔ اے تاں نانے دے رولے ادھی رات۔ اللہ مان، اللہ مان۔ تطہیر غدیر دیاں پردے داراں اڄ منزلاں شام۔ ہائے۔ میں آہدا رہناں جیڑھے مجلس وچ نہیں روندے، جیڑھے اتھاں نہیں روندے، کربلا مولا حسین دی ضریح تے ونڄن، انہاں کوں اتھاں ہی ہنج نہیں آندی۔ تے جیڑھے غریباں دے غم وچ روندے، پاݨی پیندے پئے ہن، حسین دی تس کوں یاد کر۔ کہیں پردہ دار تے نگاہ پووے، علی دی دھی دی چادر کوں یاد کر کے روندے۔ جیڑھا بندہ پوری زندگی نہیں رونا، سر چاوے، خون دی قلم دا لکھیا ہویا میں پڑھنا چاہنا۔ آہدا پیا کر قتل نعمان کوں ظہر ویلے، ݙتی عصر دی شمیر اذان۔ لا خون سادات دا ورزیاں تے اٹھے لوگ نماز۔ رب ڄاݨے کیہو جہے مسلمان ہیں۔ جی بابا۔ کی کراں؟ انتظار نہ کراواں۔ او ویݨ سݨاواں جیڑھے ویݨ دی دھرتی عاشق۔ اللہ درجات بلند کرے بابے صابر حسین شاہ دے۔ او فرمیندے ہوندے ہن، 10 محرم دے ݙینہہ کوں امت نبی نے آل نبی تے ترے وکھرے رنگ دے ظلم کیتے۔ اتے جھنگ آلیو، قدیمی عزادار ہو، جیڑھے ظالماں ظلم کیتا، پڑھاں برداشت کریسو؟ کیڑھے ظلم کیتے نے؟ پہلے اٹھاں نے، او جوانیاں ماݨے، وت لٹاں نے، وت لٹیاں دے خیماں کوں بھائیں لا۔ حوصلہ کریں، حوصلہ میرا چن، حوصلہ کریں۔ جنہاں کوں سمجھ نہیں آئی، تشریح کیتی ونڄاں۔ اٹھاں نے تئیں، اٹھاں نے جو پینگھے آلا تک ݙنے چھوڑا۔ لٹاں نے تئیں، لٹاں نے جو 4 سال دی معصومہ دے در لہا۔ اللہ مان، اللہ مان، امیر او بندہ، امیر او بندہ جا ہے نہیں کیتی۔ سارے رل کے آکھو سیدزادہ سخی پیو دی دھی آئی۔ اے کمینہ منگے میری سیݨ آپ لہا۔ سچ کھڑا آہداں، سچ کھڑا آہداں۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، سارے شمر تے لعنت کرو۔ شمر کمینے نے مظلوم دا کٹا ہویا سر چائے۔ نت پڑھݨ والا دا امتحان گھندے ہو۔ اڄ تہاݙے تے سوال کرینداں، اللہ دے ناں تے ݙسو، ظالم نے حسین دا سر ایں چائے؟ ٻول کے جواب ݙیو۔ ظالم نے حسین دا سر ایویں چائے یا حرامی ایویں چائے؟ بابا تیری چٹی ݙاڑھی دی قسم، سخت نہیں سݨدے۔ ایندے متبادل جملے ہوون ہا، میں گزر ونڄاں۔ کہیں دا دل ݙکھے، میکوں سید سمجھ کے معاف کرائے۔ ایں حرامی اتھوں پکڑے جتھاں میں کنگھی نے۔ واہ حسین، واہ حسین، واہ حسین۔ ایہا منظر جناب فضہ ݙٹھے۔ بی بی آہدی اے، ظالما حیا کر، اساں چٹے نیر کوں لٹیا ہیں۔ اے کمینہ دے اپݨی سیݨ دے کول لڳی ونڄ، اوکوں ونڄ کے آکھ، بھرا دا قاتل دروازے تے آیا کھڑوتئی۔ او پیا آہدے ہݨ رو نہیں ملکہ، یثرب دی کار گزریا ویلا۔ جیڑھا ماتمی ہوندا ہتھ سر تے آوے نا۔ او تیری 6 لکھ فوج جدے تک نہیں پوندی، ہانی دل وچ میں۔ تیری 6 لکھ فوج صدقے دے تک نہیں پوندی، ہانی دل وچ میں۔ اڳلی سطر سݨائے ذرا جوان ٻیٹھے ہو۔ ہݨ روندی کیوں ایں ساݙ غازی تیری اے۔